ماک موجودہ حدیث صحیح بھی کتابہ اسانے مدد نہیں پائندا انہاں دے مدد نہیں پائندا ہاں انہاں جامعہ ترمذی دے اندر مدینے والے مصطفی دے میلاد دے بارے میں 15 حدیث ماں تاں کے دکھان دا تیار ہے ٹائم کوئی تے ماں تاں کے بدھایا ہا چھپایا بھی انہاں جو اساں جو مطلب نہ ہے حدیث تے اساں جو بھی ایمان انہاں جو بھی ایمان چوانتا نبی جو میلاد کتھے ا اج ماں تو کے بدھایا تو نبی جو میلاد قران میں بھی موجود ا مصطفی دی حدیث دے اندر میں موجود ا میلاد لفظ بے بدعت نہ ہے کچھ اسا مولوی حضرات نے بھی توجہ کنال میلاد لفظ جو وہ بزاہ نہ ہوا لفظ میلاد نو کون ہے کو امام ترمذی ان حدیث مبارکہ دی کتاب جامع ترمذی جی بی جلد میں نبی علیہ الصلوۃ والسلام جے میلاد مصطفی دے لائے مکمل ایک باب بدوا جے باب جو نالو رکھے تئی باب ما جاء فی میلاد النبی بدایو ہاں فتوا امام ترمذی تے مکتب تو تہا جو چھپائی بھی تہا جو ہنجے پیج نمبر 680 تے مدینے والے مصطفی دے میلاد دی اک حدیث نہ مکمل باب امام ترمذی بدھو آئے باب ما جاء فی میلاد النبی حدیث تے پانچ جگہ تے مکمل باب میلاد دے بارے میں اے 14 صدی میں میلاد نہ ہے اے مصطفی دے صحابہ کا میلاد ثابت ہے مصطفی کریم علیہ السلام دے امت جا سچا مدینے والے مصطفی دے سچے دین جا محبت کرن والا دین جا وارث مصطفی دی ذات سا محبت کرن والا ہر سال میلاد ملائی دا چن بے شمار حدیث متا ٹائم کو نہ دم باقی ترمذی شریف ماں تو موجودہ میلاد دے بارے میں کوئی تکلیف آ تنظیم گوسیا جی آبیسا سرپرست تے اعلی سائیں اساں جو ویکھو آ ماں ذمہ دار آ مکمل مصطفی دے میلاد جو باب تا کہ نہ کتاب ماں دیکھا جو ہے چھجو ان اساں پڑھوں تھا حدیث اساں پڑھوں تھا الحمدللہ لیکن ہے بہ کتاب انہن جائی ہیں اشرف علی تھانی تہ مدعا بدوا ایک کتاب انہن جی مکتب وی انہن جو چھپائی وی انہن جو فقط تھوڑی تکلیف کرتا سنن کے دیکھا رہا کتاب خرید گیا حاجی امداد اللہ مہاجر مکینن جو ابوا پیر مرشدہ اسائیں نزدیک قابل احترام جو پکو سنی عاشق رسول حاجی امداد اللہ مہاجر مکی رحمتہ اللہ تعالی لکھن تا تے مولد شریف سرکار جو میلاد اسائیں لا اتنی دلیل کافی ہے جو سرکار دے زمانے کا ٹکرے ما امداد اللہ مہاجر مکی دے زمانے تائیں تمام مکے مدینے والا مصطفی جو میلاد کن تھا اساں کے یہ دلیل کافی ہے جو مصطفی دے شہر وا میلاد ملائیں ہے انہاں جو کتاب ان میں میلاد دے بارے میں پیج نمبر 51 تے گال لکھی پئی ہے حوالہ بے شمار ہویا وری ہی کتابا نشر تھی پی ذکر نبی نبی علیہ السلام جو نور جی گال بھی نکتی اسا کے چوندا نبی کے نور تا منو مشرک تا بدعت یا ہو یہ نشر تھی پی ذکر حبیب جی اندر ان سب کا پہلی جگہ فصل بدیا ان فصل جو نالو کتائی باب نور محمدی کا بیان اسا نور تو دو ہی تا جو بابو لکھے تو صحیح اسا اولن جا اوس ملائیو غلط تے پنجے بابے جو ہر سال اس ملائن نالا مٹائے کرے سرکار ہزار صحابہ شہید جا بدھایا تو صحیح نہ سرکار کہے صحابی دا سرکار کانفرنس کئی ہوئی کا نہ ہوئی تہاں کہو تھا صحیح سنی کنتا شرکا جے کہ میلاد دے بارے میں تو شرک فتوا ہاں امام ترمذی تے فتوا جے کہ نبی دے نور تے تو کے اعتراض ہاں پنجے بابے اشرف تھانی تے فتوا اساں جے کیدے مطابق تے بدبخت کافر ہے اساں کون تھا منو تو منی تو ہائے منی سے ان پہلی فصل بدیا باب نور محمدی کا بیان وے حدیث کے لکھی تھی حضرت جابر کا روایت مصنف عبدالرزاق امام بخاری امام مسلم بنی جو استاد حضرت عبدالرزاق کی کتاب مصنف عبدالرزاق ان دی حدیث سمبھا کا موجود ہے ان اشرف ثانی پنج کتاب نے شتی فی ذکر حبیب دے اندر لکھیا سرکار اسا جو صحابی مشہور حدیث ہے سرکار جو صحابی حضرت جابر پوچھو یا استاد مکھ بدھایو سب کا پہلے اللہ تعالی کیڑی شے کے پیدا کیو تے مدینے والے مصطفی شاہ فرمایو یا جابر قد خلق اللہ قبل الاشیاء نور نبی کا من نوره اے جابر سب کا پہلے اللہ تعالی تجھے نبی دے نور کے پنج نور ما پیدا فرمایا والا بے شمار اللہ پاک دی بارگاہ میں دعا ہے سچا سنی تھی کرو الحمدللہ خدا دی عزت جو قسم سنن جو ایک ایک قیدو قران میں ثابت ہے مصطفی دی حدیث میں ثابت ہے مسئلہ
مسلو اساں ٹکیو اساں دکانداری بن کمن کان میں آہوں تا علم وان دے اچ تا خبر پئے تے نبی علیہ السلام جو جکو عقیدہ اساں اہل سنت وا رکھوں تھا اے عقیدہ اساں جو فقط نہ ہے یہ عقیدہ مصطفی دے صحابہ جو عقیدہ ہے یہ عقیدہ مصطفی دے اہل بیت جو عقیدہ ہے نہیں صدی تائیں مصطفی جو ہر غلام میلاد ملائیں دو نہیں صدی کا پہلا چیلنج آ مجھے 10,000 پہنا دینو ماس نہیں صدی تائیں سرکاری حضرت خان کر نہیں صدی تائیں کہیں بے ایک بزرگ صحابی تابعی تبا تابعی جو کول دیکھائے جہ میلاد نبی کے بدعت یا ناجائز یا شرک سے ہو جے 10,000 کا انعام دی دو ماسے جکر حلال یا ثابت کرے دیکھائے پر میلاد ماں تاں کے بدائے میں امام ترمذی پان لکھا تھا مدینے والے مصطفی میلاد مصطفی صحابہ ملائے ہوا امام نسائی لکھا تھا مصطفی میلاد لائے صحابہ ہلکا کہہ کر مصطفی میلاد ملائیں دا ہویا خدا جی کی سجو قسمہ سنی تو خوش قسمت نا ہزاریں قسمیں جو ہوا لنگی پر تم اجب مصطفی جی صحابہ یہ طریقے دیا مصطفی جی اہل بیت یہ طریقے دیا اجی ضرورت نگال جی آج سنی مضبوط تھی کر رہی جس چیز کی آج ضرورت ہے وہ سنی کی بیداری ہے گر جاگ گیا یہ سنی تو پھر ہر طاقت پہ یہ بھاری مت ڈرنا ان بدخواہوں سے مت ڈرنا ان تنگراہوں سے جب ساتھ تیبہ کے والی پھر آگے کیا دشواری جس دور میں ملت کے غازی سولی پر چڑھائے جاتے جن خادم رضی کے پکڑیندا تاں جے پیکھے بے طاقت نہ ہی اللہ تعالی پنجے محبوب جے عالمن جو شان پاں بلند فرمائے ایک خادم رضی اچھا مصطفی دے نالے تے فاں فرمائیندا تے ماں سرکار دے جو کتو ہاں ایک خادم رضی اچھا کائنات دے اندر اگر ہزار کے ہزاریں جان ہوجن اعلی حد جو وہ شیر اعلی امانتا مصطفی دے نالے تے ایک جان تے پنجی جگہ تے کروں تیرے نام پہ جان فدا نہ بس ایک جان دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی بھلا کروں کیا کروں جہاں نہیں مصطفی دے سب کچھ قربان کرنا سی جس دور میں ملت کے غازی سولی پر چڑھائے جاتے ہیں وہ طرز حکومت ملت سے مکاری ہے گداری ہے انگریز کے سب نوکر چاکر اس ملک سے بستر گول کریں اب راج اسی کا آئے گا ممتاز سے جس کی یاری زندگی جو مقصد مجھو ایو آ جب تک زندہ رہنا ہے حق کول زبان سے کہنا ہے جب تک زندہ رہنا ہے حق کول زبان سے کہنا ہے کیا موت کا ڈر ہے اے آصف جب جانا اپنی باری ہے اگر کوئی موت آئے ہی آئے پر سچا سنی